P P chairman Bilawal Bhutto Zardari P P women wing Sindhi صدر شگفته جماڻي جي رهائشگاهه پهتو، P P chairman Shagufta Jamani جي عيادت ڪئي، بلاول ڀٽو زرداري شگفته جماڻي جي جلد صحتيابي لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو آهي. ناظرين ذڪر ڪيون پيا P P chairman Bilawal Bhutto Zardari P P women wing جي صدر شگفته جماڻي جي رهائشگاهه پهتو، P P chairman Shagufta Jamani جي عيادت ڪئي، بلاول ڀٽو زرداري شگفته جماڻي جي جلد صحتيابي لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو آهي. ناظرين ڪراچي مان خبر شامل ڪيون پيا P P chairman Bilawal Bhutto Zardari P P women wing Sindh جي صدر شگفته جماڻي جي رهائشگاهه پهتو P P chairman Shagufta Jamani جي عيادت ڪئي P P chairman Shagufta Jamani جي جلد صحتيابي لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو. تفصيل معلوم ڪيون ٿا chief reporter Imdad Soomra line تي موجود آهي جي امداد. ها جي بلڪل پاڪستان پيپلز پارٽي جي chairman Bilawal Bhutto Zardari peoples party Sindh جي عورتن شعبي جي صدر شگفته جماڻي جي رهائشگاهه پهتو آهي سندس عيادت ڪئي آهي ان موقعي تي P P chairman Bilawal Bhutto Zardari Shagufta Jamani جي صحت صحت بابت پڇا ڳاڇا ڪئي ۽ جلد صحتيابي لاء نيڪ تمنائن جو اظهار ڪيو. بلاول ڀٽو زرداري چيو ته پيپلز پارٽي جي عورت اڳواڻن ۽ ڪارڪنن جي خدمت کي قدر جي نگاهه سان ڏٺو وڃي ٿو ۽ پارٽي پنهنجي ساٿين سان هر ڏک ۾ سک ۾ گڏ بيٺي آهي. هن شگفته جماني جي صحت لاء دعا ڪندي چيو ته هو جلد مڪمل صحتياب ٿي ٻيهر سياسي ۽ تنظيمي سرگرمين ۾ حصو وٺندي. جي. امداد وڏي مهرباني تفصيل لاء.